ዜና መጽሔት سلام كميت ألفو كبرات سماعتنا أزي 104.4 راديو FM مقالئيو زينا مزيهت فلي ملو زينا مزيهتنا حصرتن زرزراتن زيناتات وشت عدن وزن كمون زينا لكاتيتن أكاتيتو ناب زينا زرزرنا قدمي مسكارنا كان عندي أرست زيناتات كان اسمعكم هنا مس زينا مزيهت حبيرناكم إن تأنح دما كيران تسكي ميري دموز بملايك تكنيكول ميكائيل مانا بحد إنازلنا ناب أرأسته زيناتات كنسكر أبز عمد كاب حفتي معدن 4 بليون بر مركب يسرح كنزلو بيرو معدن تقرأي أفليتو عسرت حدا لكاتيت كنا خبر كلنا حزبنا أم محبر إيكونومي وسرح تزلو وحتو بمملاس بحفشا تربحنا تزبنا نرقاق زلو نكخول الناس رحنا نركب قبلو كنتيبا كتما وغرو أيت مولو مارو قريزو نمحدار كتما عدقرات أب كالأي زور عطاء نحموشتين إسران شوعاتن سدرا سوعاتن كلتاميتن 74 حربيناتاتن نمنبرز خوم بوتا عديلو إيقاد السودان دحري ناي كلت عمتات القدانا بزوا ود مملاسا بحقوس كم زغبالو أفليتو بحصر زيناتات كنفلم أبز عمت كاب هفت معدن 4 بليون بر مركب يسرح كم زلو بيرو معدن تقراي أفليتو أبز عمت كاب هفتي معدن تقراي 4 بليون بر مركب تعري كم زقبر حلفيت بيرو معدن تقراي ويزرو برختي قبرمتن قليتان بيرو مريت تقراي يكايدو أفزلو قمقام فرقع مسترخبة حلفيت بيرو معدن تقراي ويزرو برختي قبرمتن كابينة كيزو ممحدار تقراي هفت معدن بزقبا نممراح بيرو معدن عطايشو نابا سرح كم زاتو قليتان بتبيرو كاب كلل كسابت أبا نيبعلو محاورن أو دادبان نيم معرار كم زلون أب معدن زلو تأقامات بمفتاح زحاشة كتبا وربحة نمركاب كم سرحن أرقاكيسان ببركي دايركتوريت مس مريت حويسو يمرح زنبرا هفت معدن تقراي زاقيدت هفتي بأقبابا محديرو نابا كتبا وربحة كوعل زخيل المحاور كم زي نبرو سمويا تعودي قريتهم حلفي بيت زفت مريت معدن وردا تحت قرارو ايت تخل مريم كيدانن متحابري معدن وردا راما عدر بعته ايت سلومن قبر مكايلن بوغنم وردانا بحفتي معدن زحاشة تسكا زلو كم مخانو اب معدن زرأي تسكامات كاب سروم نمدراق بمتنعتي استدقفو سرحتي نوغن على نايلوم قداي معدن ناي كله هفت سلازخونه سرحتو اب مصفافنا اب زقاتم قدلتات حتاتنت نمرقاقازن مس كالوت مدارك تأكلات بمتحبار يسرح ملاومون قليزهم أبت عودي زرأيو ناي سرارها قدفتات أب معدن مس زناتفو محبراتن سبحفتن تقراربنا بمردا زجمرنايو تسفاتهو بسرحتي كنقتلينا إلوم قبل تلفزيون تقراي تسبتي بلو ممحدار كتما عدقرات أب كالأي زور عطا نمشتميتن إسران شوعاتن سدرا سوعاتن كلتميتن 74 حربيناتاتن نمنبر زغون بوتا عديلو من تهلاو هزو تقراي كبار هيواتهم نايز خفل سوعات سدران حربيناتاتن نبرت تا كتما 240 كاري منبري كم زعدلن زيدما مذكرتا سوعات سلازخونه بتنقاق تقملو ممحدار كتما عدقرات أفليتو أب مخفتي أتي موت عطا سنسرعات زقبرو كنتيبا كتما عدقرات أيت ردائي قبر قزابير كم زبلو أتعدلا مريت بمسارة أتزوات ممرحي تفتأمن نحموش تميتن 4 سدرا سوات عطا زوتو نإسران سالستن دما أب نيبعلو مريت بتمثاسالي كلتميتن 74 حربيناتات دما أب نيبعلو من ولدو من مريت كم استعدلو الرقاقيتهم ممحدار تا كتمام مس أفز حلفة استمحلالف عزا حويسو زاقيد نحرش حنش جسميتن سسان شوعاتن سدرا سواتن حربنياتاتن بممرحن دنبن كوميشن حربنياتات تقراي نحرحدوم ناي 240 كاري مسل تتقامنت كوينو مالو زبالو اي ترداي بغزالنت كل مداي تربحن سدرا سواتن حربنياتاتن نمرقاز ناي قدمي سارعنا كنسرحنا كبلو وسيخم قليزو
أتي زوت عطا أب تاريخ وتورحي أنا تنبل 11 لكاتيت مبل 51 عامت مجمار تودبا عدكاو قالتي حزب تግራين ولدت نتي قالتي ز مرحه ودبنا حوحاتن بمخانو مس مفصام حدر سواتنا فولي تركم زوحبو تاريخاوي أقاطاميو بمبال حزون بهراو حدنتنا بمستطام حدري سواتنا أب شتو كبصح كله بتصحيتو كواتا ملأختم أم حلالفهم نسترفو سدرا سواتن حربيناتاتن منبر زخون كمون معخلات عداغان جيزاو مسرحن مشتن بمحاب تتنخيرو كم زغطل أرديهم هفت مدرخ استرخبو حلفي كومشن حربيناتات زوا مبراغ تግራይ تغدالاي تخل تاريا كنا قلنا قدرات محكام تتكامن سدرا سواتن حربيناتاتن مرغغات مس ناي كتماتاتن ورداتاتن ممحدارات تقراريو يسرح كم زلون نقدميتون أتناخيرو كم زغطلن حبيرو سدرا سوات بوغنم اتعدلا مريت نروح وان نا تقواتت كم تنحب بمقلات اتم محدار دونجي والان تنبرا حزي ملاش بمحابوغن امسكينوم كبل قدات كوميونيكيشن زوبا مبرا تقراي تبسيبو حزبنا أبا قون محورا كالاستتا بمسلافو كابت زحلف عمد فزامتات كبن كغنسو خيلوم يوم كبل زفر سلام تتان ورد حساء حبيرو أزيز تحبر أب زرا سرحتي تتازلو معبالتات مس تقلالا محور تتا أكالات توردا أب ز تزتي اللوانيو حلفي زفر سلام تتان ورد حساء أيت إلياس قبرو كم ز حبرو أبا زحلفو خلتش حنا عسر شو عتنا متمرت حزبنا ز الصاغي زنبرو نايبرا خاشفاتو بتمر حيل تساتفو زونان محور تتا أكالاتن حموشتا تترترتي بمحاز سلستا كبربعتا كساب حموشتا عمتزونا مع سرت تفريدلو خلتها تترترتي أبا كيد متصرح حقير كفيلو نسلام العلواقا زقفل حزبنا سلام كسئن سلازي بلو كل كفال محبر سبنا أب قوني تتا محور بمقان تتا كبابنا وحسودنو نمرقاقات حقا زي كخون اللويلوم وانا محداري وردا حسا ايتا موزيدة بوغنم وحسنا حزبنا تتا وردانا ننترقاقز حزبنا 24 ساعتات تنقصاقيسو وفي رزاقات ولو حسلام انتلو يوم بمبال قبنياتات اب وشتنا كلو يبلومنيلكم ولا ناف قربيت ورداتات انتادمو مسا قرواف تزاتا كالات بمنباب اب زاقتو واتيخم تختاتيلكم ناب حقي قريبهم بحق زدان يلو بايتا تفتيرو يلوم أب موداتا أب سرحتي تتا لعل أستواطو نزنبروم سب حفتي اتا وردا ناي أنيل ناسن سرعاتن مسكانا ورقاتن تقايد إكبل حبريتان ركبن وردا أحسا تبسيبو كان قتل قداي وفرعك أبا حمدن ماين تخرت زقبر زينة يكخون أوردا تحت قرارو وفرعك أبا حمدن ماين نزل علم عاتنان حدنتنان بزبل مرحكال نعسرا معالتات زتسنح وفري بدمكات كم سجمرة تقليزو حبريتان ركبن وردا تحتاي قرارو أبا تابي هفتم كشة دابارون أبا استجمر وفري أبا حمدن ماين ترخيبو زراربهم نبرت تاتابيا ايتا دجن صحيه ويزرو صعدم غويتوم ابراهلي غبر مريم كمز غلصو حفتي تفطرنا نمحواي ناي زخونه سب ملعال انتيد لينا نربحنان زلاقل معتنان كنسرح سرح يلوم بسنكي زقاطم ورار حفتي تفطرنا بريتو يزبلو اتهم نبرتي نابتي نبر نمملاس مفاساتنا نمحاي قصانت زلو سرح بعرسه تبقسونا بصفتن سلطينن وفينتن ان وفرلو زلنا سرح يكبلو كليصوم وانا محدار تاطابيا زخونه ايته مبراهتون برها كمز غلصو تفطرو ناي محواي كم ባህሊ ሒዝናዮ ዝመጻና ወራይ ስለ ዝኾነ ጽቡቕ ጅማሮ ጀሚርና ኣለና ብፍላይ ድማ መፋስሳት እንተዘይሓውዮም ልማዓት ዝበሃል ከም ዘይህሉ ኩሉ ሕብረተሰብ ዝግባእ ተረዲዩ ካብ ዝነኣሰ ክሳብ ዛዕበየ ከቲተሎ ኢሎም مكتل وانا محدارن حلف بيت زفت زفر قطبان زخونو ايت جزايت أللا كم زغلصو اتي نايلم زبن زسالت وفري عقبا حمدن ماين نزلا لمعتنان حدنتنان بزبل مرحقال اب وفر سماعتات نسلسه معلتي استجمره وفري صبو جمارو ترايو اب 2018 عام تمرت لل 27 شح اب كلن طابتات ابتي وفري عقبا حمدن ماين اب 4 مفاسات بفولي ونه كم زختته غليصوم كبل حبريتان ركبن وردا تحت قرارو صبتيبو أبا ورد حوزين استجمروا تبابع سرحتي مدبات عنا تتناخيرهم كغزولو يقبا تبايلو زي تبحله كلهم سوميات عنا وردان تابعن زي تساتفلو أفتت مع مدبات عنا شدش تورحي أبستقم قمل الأوانيو
حلافي بيت صحفة عنا ورد حوزين أي تسفو جرز جهر داقما حويتن هنزة عنا بمولنة نمرققات ودابتات عنا ببوان بمتنخار هزبي بمستتافن كسرح كم زلوه هاقنزيوهم نزد ما نتوم بلوز أسرحتي عقيبكا بمقفحن نتوم كفتات دما بأقو بمقرامن وحز غنى كبابي وطعنا بزلعنت نمرققات زي تجمرو زي تبابعو مدبات عنا تتنخرم كقتصلو عب مكبار بحبار تنابيبكا مسرح كمزقبا ايت تسفو قبر كزابير أفليتهم وانا أم حداري ورد حوزين ايت قبر هيوت قبر يسوس مدب مدحن عنا عبتي فلماوان زقبا تقرت سلازيتو هابو نودكات كم زي تساتحن هزبي زي ساتفن توميات عنان أمرار حاوردان تابعن بزكايدو زي توادده مربراب جن عود كخون كم زقاله أبرهم. سلازخنا وحس كبابي وطعنا كيف تركاز الرجاجز عنا حفر السب سلازيلا سميت عنا حفر السب قبو ما يوكل قالوا تكنهبي قبا قبلو أيتا قبري وتقبري يسوس هاكنزيو. تساتفت بو كانم عبزم حلفو شدشت أوارح زي ترأيو زي تبابعو سرحتي مدبات عنا مقتصل مسهزبن أمرارحن تناببهم كم سرحو تزاربهم. أبا موداتا أبا معوات مدمد حنت عنا متتتاو والقاون كبابيون صريتن مرأيان زخونات أمور عنان سيك كلاسترات طابعات عنان أفلتو سيرتيفيكيتن متوابع جنزبن تبركيت اللي يكبل حبريتان ركن ورد حوزين سبتيو ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ዘይርጉእ ኩነታት ናብ ዝኸፍአ ብርኪ ቅድሚ ምስጋሩ ማሕበረሰብ ዓለም ዝተዋደደን ቀጻሊ ጻዕርን ክጸቕጥን ክገብር ይግባእ ተባሂሉ ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ዎልተር ተርክ ሎሚ ሰሉስ ኣብ ዘውፅዎ መግለጺ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ዘይተረጋግዐ ኩነታት ቅድሚ ምድንጓዩ እቲ ወጥሪ ናብ ዝኸፍአ ብርኪ ቅድሚ ምስግጋሩን ማሕበረሰብ ዓለም ዝተዋደደን ቀጻልን ጻዕርታትን ጸቕጥታትን ክገብር ተላብዮም ዘሎ ጸገማት ብዘተን ምርድኣን ክፍትሕ እምበር ዳግማይ ናብ ዕጥቃዊ ጎነፅ ምእታው ሳዕቤናቱ ንምግማቱ ከቢድ ኩነታት ዝፈጥርን ንዘሎ ሰብኣዊ ቅልውላው ከጋድዶ ዝኽእል ሳዕቤን ከም ዘሎ ኣጠንቂቖም ወጥሪ ንምንካይ ኩሎም ወገናት ብፖለቲካዊ ዘተን ምትእምማን ዝፈጥር ስጉምትታት ክወስዱን ጎንፂ ንምትራፍ ብሓላፍነታዊ ስምዒት ነገራት ክተሃዳዱ ይግባእ ዝበሉ ወልከር ተርክ እቲ ኩነታት ኣዝዩ ዘይርጉ ኮይኑ ይቕጽል በምህላው ሳዕቤናቱ ድማ ዝያዳ ዝኸፈ እዩ ክኸውን ክብሉ ኣተሓሳሲቡ ማሕበረሰብ ዓለም እውን ነቲ ዝፍጠር ዘሎ ወጥሪ ንምህዳእ ዝተዋደደን ቀጻልን ጻዕርታት ክገብር ኣስሚሮምሉ ናብ ዜና ወጻኢን ንሰግር ድማ ኢጋድ ሱዳን ድሕሪ ናይ ክልተ ዓመታት እገዳ ናብ ዞባ ውድብ ምምላሳ ብሓጎስ ከም ዘቕበሎ ኣፍሊጡ በዓል መዚ በይነ መንግስታት ልምዓት ምብራቅ አፍሪካ ኢጋድ ብሶኒ ክልተ ለካቲት 2018 ዓመተ ምህረት ኣብ ዘውፅኦ መግለጺ ምምላስ ሱዳን እቲ ትካል ኣብ ቀርኒ አፍሪካን ጎረባብቲ ዞባታትን ንሰላም ምርግጋዕን ሓበራዊ ስጉምትን ዘሎ ተወፋይነት ዘረጋግጽ ምዃኑ ገሊጹ ዋና ጸሐፊ ኢጋድ ዶክተር ወርቅነህ ገበዮ ከም ዝበልዎ ሱዳን ከም መስራቲት ኣባል ዳግማይ ምእታዋ ሓድነት ኢጋድ ዝሕይልን ዞባዊ ሓበራዊ ቀዳምነታት ንምፍታሕ ዘለዎ ዓቕሚ ዘዕብን ምዃኑ ገሊጾም እቶም ዋና ጸሐፊ ወሲኾም ምምላስ ሱዳን ንዞባዊ ምትሕጋዝን ናይ ሓባር ተወፋይነትን ንሰላም ምርግጋዕን ምትሕባርን እዩ ዘጎልብት እዩ ኢሎም ኣብዚ እዋን ኣቦ መንበር ኢጋድን ፕሬዚዳንት ጅቡቲ እስማዒል ዑመር ጊላን ኣብ መስርሕ ምምላስ ሱዳን ናብቲ ትካል ንዝገበሮ ኣመራርሓን መምርሕን ድማ ኣመስጊኖም ብተወሳኺ እቶም ኣቦ መንበር ዞባዊ ውህደት ንምጥንኻር ኣብ ዘተን ምህናፅ ምርዳእን ትኹረት ብምግባሮም ንኢዶም ኢጋድ ኣብቲ ሃገር ዝካየድ ዘሎ በዳህ ጎንፂ ሰላማዊ ፍታሕ ንምርካብ ምስ ሱዳን ብቐረባ ንምስራሕ ድልውነቱ ብምግላጽ ንህዝቢ ሱዳንን ሰፊሕ ዞባዊ ምርግጋዕን ዕቤት ንምምጻእ ንዝግበር ጻዕርታት ከም ዝድግፍ ኣረጋጊጹ ሱዳን ኣብ መፋረቕ ወርሒ ጥሪ 2024 ኢጋድ ንኣተሓሕዛ ውሽጣዊ ጎንፂ እቲ ሃገር ብምጥቃስ ኣብቲ ትካል ዝነበራ ተሳትፎ ደው ኣቢሉ መጽኒሑ ይዝከር ይብል ጸብጻብ africanews.com ክብራት ሰማዕትና ሕዚ ድማ ናብ ዜናታት ለካቲት ክንሰግር ዜና ለካቲት ዜና ለካቲት ዜና ለካቲት ዜና ለካቲት
بحصرتي زحزنيم زيناتات لكاتيت كان عرب عصرت حدا لكاتيت تاريخ مبيتا تقارون مجزاتي بحزب تقراين ودبها وحتنا نبي زلعل بالراخز داي يبلو ناي قال سعلتي لهم وانا محداري وردا مايك نطال ايت تسفو قبر مريم عصرت حدا لكاتيت حرشن شعتي متنسوسان شوعتن ام تمرز تجمرة وبود بحوحات زمرح قالسي حزب تقراي اب 10 شوعت حمتات برتاو تقرلو نتوم حزب تقراي اب حسوم مكران قفعن كم برو تبقسو نتوم مستلاتو منتقلهم كم حزبي رؤسو كدنن زبهقو تقلعتو ببرت قطيمو كم زي كقلو تعيرو عاوت انصار وصعن مجزاتن زمسكرلو عمتات يلوم ايتتسفو ودبه حوحات حزب تقراي ابي صلان ناي قالسن بهراو ربحتات وديون ماريحون صلاتي حزب تقراي بمنبركاخ لون ديمقراسياو تساتفون معرنتن حزبتات زرغاغز حقه منغستي بمتكال كاب كويناتاوزيو ابي سلام لمعاتن هنصات هاجرن بمتاو عالم زمسكرلو قطاو لوتي كمزغب زغبره ابي لكاتيت بستولع قالس حزب تقراي يلو أور حلقاتي زتولع قالس بتقراي مقصلتا اتي تقارو ولدنا انصارنا وشطن بعداو مغزاتن يكايدو زنبره تقارلو يزبلو ايتتسفو ازي بستودبن ساينساون منغدي بحوحاتنا تمحرز تخيد قالس دما ناب كالق براخ زريبه ناي قالسن عاوتن مدرخيلوم لم زبن النبعلو بعد 10 حد لكاتيت حزبنا حزب مايك نطالك كما تمالي ابي بهراو حدنت عسيلو صاوعيتو ودب هوحت ماخل غيرو نزغارو طلب نمفصام دلونتو زرغاغص زل حزبي مسفلو ايتا تسفو حزون سمزابله حزبنا ناب مربتو كملس غزاتاو حدنت تግራይ كرغاغصن كما تغارو ابل علينا زوردو وصعا بهراو حدنت تግራይ كرغاغصن كم تغارو ابل علينا زوردو وصعن بهراو ادلون بمنصاق داغم تاريخ نسرحلو اوان كخون اب حدنتنا كنربارب يغبايلوم كبل دمصو يانه تግራይ صافيو كاب تقراين كبابيان وصيلنا دما اب امريكا واشنطن دي سي بزعبا 10 حدا لكاتيت زغبرو زلو منقسقاسات انتي كم زمثل كنعرب اب واشنطن دي سي كبابيان مبل 50 حدا عامت صنبل بعل 10 حدا لكاتيت باستفرالي مدلاوات بدمقات المخبار مدلاوات كم استغبره تحبيرو محبر تغارو سمين امريكا جنفر واشنطن دي سي كبابيان اب زغرو صاوعيت صنبل مبل 50 حدا عامت ورقاويت بعل 10 حدا لكاتيت برتاو قالس حزب تقراي ندات ودب هوحتن مولو اتاويو نغدات اكل حربኛታት تقراي زوعليو تباهيلو كابزي بتوسخي زلنا افلالاي نقول نقدفنا اب ناي حبر اجندا قدم زعبت سلفنا حدنتاو غزاتنا تمزابلاي حزبنا نامربتو كملس وحسنتو كرغاغز دمصي نخونلو صنبلون يلو محبر تغارو سمين امريكا جنفر واشنطن دي سي كبابيان مبل 50 حدن عمت 10 حدا لكاتيت نبعل حزبنا بمخنيات سدات تميتن حمامن ازيو ابستاسيلون نسلحتا متستغاللون اوان كم زلو اب قمت زاتو يزوله ات محبر 10 حدا لكاتيت نخبر كنسعسع زي كونس جغانو زهونا حدرا بمشكام نزمصو فتناتات توديونا نمقلاس كم مخنيات بمغباريلو اتا ملكت صنعتنا حدنتنا زخونت كبرت علت 10 حدا لكاتيت بزي افلالي كابت حلف ز تسرحو جغنت انا ذكرنا نقدميت ان مهارلو بخالق قص دما زلنا افلالي نقول نقدفنا اب نحبار اجندا قدم صعب تسلفنا حدنتاو غزاتنا تمزابلاي حزبنا ناب مربتو كملس وحسنتو كرغاغص دمصي نخونلو بعاليو 10 حدا لكاتيلو محبر تغارو سمين امريكا جنفر واشنطن دي سي كبابيان اب زغربو صاوعيت بتوسخ دما مصاينا بحبار اهن مهن إلنا تግራይ كابت اتاتو زلا زتحلال خشقر كمي كنوص كم زلنا ان مخرلون ننبعلنا ندمامصلون نحدنتنا كبرت علتا كبل اتمحبر غليزو محبر سب تግራይ واشنطن دي سي كبابيان مبال 50 حدن عمت ورقاويت بعد 10 حدا لكاتيت برتاو قالس حزب تግራይን لدات هوحتن بحدغز خبرتي علتنا انا ذكرنا بخالغزخا منت هلاو تግራይን يلوم اكالوم زغدلو حربኛታትና بزخالنايو نحجز كبل محبر تغارو سمين امريكا جنفر واشنطن دي سي كبابيان صوبي كبل دمصو يانه تግራይ صافيو كاب حصرتي زيناتات 10 حدا لكاتيت وصيلنا دما بسرسرنا بنقربهم ناي بعل 10 حدا لكاتيت تقرت زغبرو زيناتات كنسكر
عصرت على الكاتيت كنخبر كلنا حزبنا عب محبرة إيكونومية وسرحته زلوا حتى بملاس بحفشة تربحنا حزبنا أن الركاك تقولوا نكخون إن سرحنا نركب كبلو كنتي باكت موقرو أيت مولو مارو قليزو أيت مولو وسخم كمز قليزو لعلى زخنا أوان حدنتنا تناخرنا سلامنا كنو حسن لعلون تجزاء تجري بسلام ولزب نخملاس كم حزبنا مريحنتنا برتينا كنسرح قبايلو مالو مسارحتنا مير دموز زرزر وارد الله لم زبن زخبر مبل 50 حدن مسرتا حزباويان حدنا تجري 10 حدن الكاتيت بزنم كونت نخبر ز تفلاليو مدلاوات ان تجبروا مهلاهم زحبروا كنتيبا كتما وقرو ايت مولمارو قلنا قني مخبر 10 حدن الكاتيت دما كل مداوي حتون دليتن حزبنا نمملاسن ابتا كتما استجمروا سرحتي مسرتا لمعات تفصمنتهم نكرغاغص بفولي تخرت كنسرحينا كبلو حبيرهم لكاتيت تنخبرو سلام مخبر زي كونس حزبنا ناي محبر ايكونومياوي سرحتي بمملاس كتما جمر نايوم سفلالي سرحتي ناي اسفلت منصف سرحتي ناي كوبلستون سرحتي كبابي ناي ملمع حملواي كبابي ناي مفتارن سرحتي امبراتي اماي كوتاس بشملكاتيت دما زعبي حلافነት ተሸኪምና ህዝብና ኣብ ከተማኡ ልምዓት ዝረጋገጸሉ በሽምለካቲት ዓሚምና ንሰርሖ ምን ፍጹም መደባት ድማ ናብ ተግባር ተጀሚሮም ጸኒሖም ገለገሊኦም ንኽንብተሉ ስራሕቲውን ሕዝና ንቀሳቀሰለና ስለዚ ንህዝብናውን ጎና ጎኒ ለካቲትና ተነኽብርተለና ተፈላለዩ ናይ ልምዓት ስራሕትና እናሳለጥና ህዝብና ተስፋ ልምዓት ዝሕዘሉ ናይቲ ልምዓት ተሳታፋይን ተቋዳሳይን ዝኾነሉ ዕድላት ምፍጣሩን ዓሊምናና ብኩሉ መዳይ ንረባረብ ዘለና በሰንኪ ኣብ ትግራይ ዝተፈጸመ ጽንተታው ኪናት መላ ህዝብና ኣብ ኣዝዩ ኣጸጋሚ ኩነታት ምህላው ዝሓበሩ እቶም ከንቲባ ብፍላይ ድማ ካብ ቤት መረበቶም ተመዛቢሎም ኣብ ከቢድ ኩነት ዝርከቡ ተመዛበልቲ ወገናትና ዘለዎ ኣጸጋሚ ናብራ ኣብ መርሕነት ትግራይ ዝስተውዕል ዘሎ ዘይምስናይን ከም ተጋሩ ሓድነትና ንኽበታተን ዝተፈላለዩ ሸርሕታት ኣብ ዝመሓዘሉ እዋን ኮይና ኢና 11 ለካቲት ንኽነኽብር ምድላዋት ንገብር ዘለና ምስበሉ ሕዝውን ከም ተጋሩ ሓድነትና ኣጥናኺርና ጸገማትና ክንኣሊ ይግባእ ኢሎም ሕዝውን መፍትሒኡ ሰላም እዩ ኩናት ኣይኮነን ኩናት ምርጫ ኣይኮነን ህዝብ ትግራይ ኩናት የድልየንን ኢሉ ሕዝውን በሰላማዊ መንገዲ ንኽፍትሑ ኩሎም ጉዳያት ንልዝብ ዕድላት በር ከፊቱ ሕዝውን ንሰላም ቁርብ ከማያይጥ ኢሉ ውድብና ቀረባ እዋኑ መግለጽታት ወጽኡ ህዝብናውን ካሊእ ዝተፈለየ መርገጽ የብሉን ሰላምን ኩሉ ጉዳይና በሰላም ክውዳእ ላዕላዊ ግዛኣትና በሰላማዊ ልዝብ ክምለስ ተማዛባላይና ምስ ሙሉእ ውሕሰቱ ብልዝብና መረበቱ ክምለስ እዚ ዘይነቕነቕ መትከል ውድብና ውድብ ህዝባውያን ሓርነት ትግራይን ህዝቢ ትግራይን ስለ ዝኾነ ከም መትከል ወሲድና ድማ እስካብ መወዳእታ ንሰላም ዝኽፈል ዋጋ ኩሉ ክንከፍል ሓድነትና ናብ ሓደ حدنا حدا بعين قرانيا زريالو بعين طرطار زريالو كبكا لذي كلاتنا تدغاغفنا ابصقم زله حزبنا خنكحس ابصقم خنوصو ابز طيق وفلي معرف لنا لذي عقمتا تግራይ كودول وحدا خوينا خنمرح لنا زبل حساب ريتن علني نايت حزبنا دليت نايت حزبنا بحقن ون نسو مخانو ردون قلت ስለዝኾነ لذي تحدث قلت ነገር ኣብ ሓድነትና خنصرح ዝግበአና ስራሕቲ በምክንያት ባዓለካ ተቢልና ኩሎም በቲን ክበታተኑ ዝንቀሳቀሰሉ ሓይልታት ውን ሓደ ኮይና ክንሰግረለና ዝብል صنع مرجع حزنا نتحجج ناو حدا خنمص خنجبر يجبأنا بمخان دما كابتي أقطي منازلو كل مداوت أجماعتن كنوت حدا كنكون يجبأ زبلو أيتملو مارو عبد استفلاليو كبابتات تجري زسرح زلو لمعتو عمامات بمتنخر رئيس خنا لوتي كنا متن تربحنا تزبنا نكرجاجتن بتوفينت مسرح يد اللي قبلو ملأختهم أحلفهم الذي لكاتنا حدا كبنا تأكيدنا دما بيراو هلو نانا وحس كنجبر كم تجارون كنسجر كم بير كابزقت يمنا زنيا سجم كنوت زخيل سرحتي مسرحون تعم قداسي قالي أب تجري حزيب استفل عليه من قدي نا إيكونومي دكتة الله أب تجري زاتنا دادي يلن أب تجري مسرتها وشقطات شجر الله بجت يلن أب تعم خبيتنا محور إيكونومي قلولا وكينا أنا نسجر زلنا من سرحتنا وأنا معايا زي تخفل له نروحي دومزو نمخفلون أب زسقم كنا تزود قلو كنا تسلزله إيدي كاي تبهلنا تدقاقفنا نتي بد بخباب إذن المعتون بناي حزبنا من كسرات بناي حفاش من كسرات أنا رجعت أم زقب أن ناي كتمنا لمعت سرحتون نعم ملنا نسوت أنا خيرنا نشجر يو تسويس جبار النامو زيهم من ود زيهم من زوالو ممارس بهم لهم كتاتو سلزخونو لكاتيت نزخون زي زوال عدلات دما نافزل على حرانا وانا نزقتو بعال سلزخونه أبزك عملنا حدثنا نشجر الناس بالحساب لنا بمسوات مقصلتن دك حزب استرخب عوت بعد 10 حدا لكاتيت انت نخبر حدنا حزب تግራይ ዘጠናخر ታሪክ በመዕቃብ ካብ ወለዶ ናብ ወለዶ ክሰጋገር ክንሰርሕ ይግባእ ክብሉ ኣብ መምሕዳር ከተማ መቐለ ክኢላ ሱፐርቪዥን ኣይተመረሰ ሕሉፍ ገሊዞም
مرأيا صنعتن عاوتن حزب تግራይ ዝኾነት በዓል 11 ለካቲት ታሪክ ብምዕቃብ ዝተመዛበለ ህዝብና ናመረበቱ ንምምላስን ግዝኣታው መሬትና ነመሓዝ ሓድነትና አጠናኺርና ከነራባረብ ይግባእ ክብሉ ድማ ኣብ ቤት ምኽሪ ዘፈር ማሕበራት መቐለ ዋና ጸሓፊ መምህር ገብረዋህድ ገብረማርያም ገሊጾም ኣለው። ኣብዚ ጉዳይ ዝርዝር ዜና ሒዝልና ዘሎ መሰረትና ገብረዋህድ ዳንኤል ከምስዕብ ኣሰናዲው ኣሎ። ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሕ ዝነበረ በደልን ጭቆና ነርዑት መግዛእትን ብምድምሳስ ለካቲት 11/1967 ዓመተ ምህረት ሽግሓርነት ብምኹላዕ ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ኣብ በረኻ ደደቢት ዝተጀመረሉ እዩ። ለማዓመቱን መበል 51 ዓመት ዝኽበር በዓል ለካቲት 11 ህዝቢ ትግራይ ብመስዋዕትን መቁሰልትን ደቂ ህዝቢ ዝተረኸበ ዓወት ብምዕቃብ ሓድነት ህዝቢ ትግራይ ብምጥንኻር ታሪኽ ካብ ወለዶ ናብ ወለዶ ንምስጋር ኣበርቲዕና ክንሰርሕ ይግባእ ክብሉ ኣብ ምሕዳር ከተማ መቐለ ክኢላ ሱፐርቪዥን ኣይተመረሰ ሓልፍ ገሊጾም 17 ዓመት መሪር መስዋዕት ከፊልና ኣብ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ተመስሪቱ ትግራዋይ ጥራሕ እንተኮነ ህዝቢ ኢትዮጵያ ናብ ዝለዓለ ብራኸ ዘምጽእ ፍረናይ የካቲት እዩ። ስለዚ ከምቲ ሕዚ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ፀረ ለካቲት ለይትን ቀትርን ደርጓዕጓዕ ዘለው ፀረ ለካቲት ዝኾነ ሓይልታት ከምኡ ይኮነን መብዛሕትኡ ህዝቢ ከዓ ይትረፍ ትግራዋይ ቶም ካልኦት ብሄረሰባት እውን ፈልጦ እዮም መቐረት ናይ የካቲት 11 ስለዚ የካቲት ካብ ጸልማት ናብ ብርሃን ዘምጸትና ካብ ድንቁርና ናብ ኩሉ መዳይ ልምዓት ትምህርቲ ኮታስ ብቋንቋኡ ዘይመሃር ብቋንቋኡ ዘይዳነ ብቋንቋኡ ፍትሕ ዘይረክብ ዝነበረ ህዝቢ ንኻልኦት እውን መርኣያ ኮይኑ ብሓደ ኣህዳዊ ስርዓት ተገዚኡ በመሓርኛ ጥራሕ ኩሎም ብሄረሰባት ዝዳነዩ በመሓርኛ ዝመሃሩ ባህሎም ቋንቋኦም ገዲፎም ብናይ ካልኦት ባህልን ቋንቋን ከኽድዱ ዝሕሰቡ ዝነበሩ ኣካላት ወይ ዜጋታት ዳርጋ ብናይ ባዕሎም ባህልን ቋንቋን ከዕንብቡ ክዕብዩ ነዚ ሕዚ ዝኽርዕሉ ዘለው ናይ የካቲት ጻማ እዩ ናይ ተጋሩ መስዋዕትነት እዩ መብዛሕትኡ ብናይ ተጋሩ ብናይ ህዝቢ ትግራይ መስዋዕቲ ዝተረኸበ ናይ ትሩፋት ኣብ ኢትዮጵያ ዘለው ብተወሳኺ ኢሎም ኣይተመረሳ ለካቲት 11 ንትነኽብር ምስጢር ኩሎም ዓወታትናን ብርሃን ውጽዓት ህዝብታትን ስለ ዝኾነ ታሪኽና ብምዕቃብ ሓድነት ህዝቢ ትግራይ ንምጥንኻር ተረባሪብና ክንሰርሕ ይግባእ ክብሉ ገሊጾም። ስለዚ የካቲት ሕዝውን ጽባሕውን መሰረታዊ ለውጢ ዘምጽአት ኣርዑት መግዛእቲ ቦቂሳት ደርቤት ኣብ ምጅማር ብርታዊ ተጋድሎ ሕዝቢ መበል 51 ዓመት ኣቲና ዘለና የካቲት 11 ብርሃን ውጽዓት እያ ናትባል ዝዝመረላ ዝዝንተወላ ስለመብዛሕትኡ ብሕልፊ ከዓ ትግራዋይ ኣጽቢቑ እዩ ዘስተማቕራ ንምንታይ ንባዕሉን ደቁን ህይወት ናይ ደቁ ንብረት ናይ ባዕሉ ኣዕኒ እዩ ንሓርነቱን ክብል ማለት እዩ። ስለዚ የካቲት ብርሃን ውጽዓት እያ ሕዝውን ብጥንቃቐ ኢና ክንሕዛ ንኽእል ንናይ ጾታ ማዕርነት ንናይ ሃይማኖት ማዕርነት ናብ ሓደ ተኣኻኺባ ኩሉ ከከም እምነቱ ከከም ጾትኡ ማዕረ ገይራ ኣምጽኣ ማዕርነት ከዓ ኣብ ህዝቢ ኣስፋሕፊሓ ኩላትና ተኸኣኢልና ተኸባቢርና ተጣሚርና ሓድነትና ስጪምና ከተንምረና ዝገበረት ሓንቲ የካቲት እያ። ከምኡ ኢልና እውን ሕዝውን ናተኣሰር ኣይተበተነን ሳለናታ ሓድነት ሕዝውን ነዝመፁና ኣስካሕካሕቲ ወራራት ሓድነት ናይ ተጋሩ ከም ተጋሩ ሕዝውን ክቕፅል ክኽእል ኣለዎ። ስለዚ ሓድነት እዚ እዩ መዋጽኦና። ኣብ መወዳእታ ዋና ጸሓፊ ቤት ምኽሪ ንግዲ ዘፈር ማሕበራት ከተማ መቐለ መምህር ገብረዋህድ ወልደማርያም ብወገኖም ዘመስገብናዮም ታሪኽን ዓወትን በዓል ለካቲት 11 ብምዕቃብ ዝተመዛበለ ህዝብና ናብ መረበቱ ንምምላስን ግዝኣታዊ መሬትና ንምርጋጽን ሰላማውን ፖለቲካውን ቃልስና ብምሕያል ሓድነትና ክነጠናኸር ይግባእ ክብሉ ገሊጾም። ኣብ ለካቲት 11 ዝተረኸቡ ዓወታት ዓቂብና ዝነበረና ናይ ህዝቢ ወጻዊ ድር ወጻዓታት ዝተቐረፈሉን ናብ ልምዓትን ዲሞክራሲን ዝተሰጋገርናሉ እዩ። ስለዚ ዋላ እኳ ሓዚ ብዝኾነ ይኹን መልክዑ ናይቲ ዝነበረ ጉዕዞ ዘዕንቅፉ ኩነታት እንተገጠመ ሓድነትና ሓደ ብምግባር ዳግም ናብ ዝሓሸ ብርኪ ንሰጋገረሉ መንገዲ ንክኸውን ኩሉ በብወገኑ እጃሙ ዘውፍየሉ መንገዲ ብፍላይ ድማ ኣብቲ ሕዚ ሰዓት ገጢሙና ዘሎ ሓደጋ ግዝኣትና ኣብ ትሕቲ ወራሪ ዘሎ ተመዘበላይ ኣብ ስቃይ እዩ ዘሎ። ስለዚ ግዝኣታዊ ሓድነትና ናይ ትግራይ ግዝኣት ድማ ሓደ ንምግባር ናይ ኩሉ ትግራዋይ ከምታ ቅድሚ ሕዚ ዝነበረት ሓድነት ተጠናኺራ ክትከይድ ይግባእ። 11 ለካቲትን ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ መሰል ተጠቃምነትን ህዝቢ ንምርግጋጽን ቃልሲ ዝተጀመረሉ ዕለት ብምዃኑ ነዚ ኣጠናኺርና ኣብ ምኻድ ክንሰርሐሉ ይግባእ ኢሎም ዘዘራርብናዮም ሽግወየንቲ ወረዳ ሳምረ ከተማ ሳምረ ማህደር ገድሊ ወየንቲ ብምዃና ከም ህዝቢ በዓል 11 ለካቲት ብድምቀት ካብ ዝኽበረለን ከተማታት እየን ዝበሉ እቶም ሽግወየንቲ ሎሚ እውን እቲ በዓል ብድምቀት ንምብዓል ምንቅስቓስ ከም ዝተጀመረ ወሲኾም ገሊጾም። ኪሮስ ሓዱሽ ተወሳኺ ኣለዎ።
ቅድሚ 51 ዓመታት ንድሕሪት መለሲልና ኣብ ንዝክረሉ እዋን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሑ ዝነበሩ ሓፍ ዘይብሉ በደላትን ግፍዕታትን እምቢ ብምባል አንጻሮም ዝተገብረ ቃልሲ እንታይነት ዕላማን ቃልስን 11 ለካቲት ሽግ ወየንቲ ወረዳ ሳምረ እንትገልጹ ድማ ስራሕቲ ሽግ ወየንቲ ኣብ ትሽዑ እዋን ህዝቢ ናብ ቃልሲ ንክወፍር ኣብ መልዓል መሰረት ገይሮም ይሰርሑ ከም ዝነበሩን ነቲ ቃልሲ ድማ ብዝግባእ ከም ዝዓወቱ ይገልጹ። 75 ዓመተ ምህረት መጋቢት 5 መዓልቲ ኸይድና 3 ወርሒ ሰልጢና ኣብ ምንጥሊና ሰልጢና ኣብዛና ሰልጢና ምስ መጻና ካኦት መደባት ይወሃበና ኣብ ማሕበራት አቲና ምስ ህዝቢ አቲና ምንቀሳቀስ ንሰርሕ ትልስራሕ መደብሲ ጥቕሚ ጉድኣቲ ብደንቢ ኢና ታይስ ምንላዓል መነቃቅሒቱ ሽጎያናይሲ መላዓላይ ለህብረተሰብ መነቃቅሒ ትስርሑ ትዕላሙ መጋቢት 5 መዓልቲ ትልዓል ትቢለ ለኸርክሱለት ለዓሊም በምልመላል ባህለ ነወረ ዝረዝሩ ካትና ወዓል ድፍረት ካትና ወዓል ሓቅታት ምንቀሳቀስ ሪኢኻዩ ትልዓል ትቢለ ስሉ ሰልበቃ ተኣሚን ልትልዕሊ ተላይ ኣመና ሊقሪ ሓሞት ቢለ ሸዓቲት ለዓልት ቢለ መስኸድኹት ልዕለ ኸይደ ካብኡ ድሓር ግን በቃ ስራሕቲ ዓንተው ክየው ለቅብል ይልገበርኩ በቃ ኣነሳሃም ኾን ኹለ በቃ ትግዜ ንሱ ትግዜ ባዕሉ ናይ ወያናይ ግዜ ነይሩ ናይ ተቃላሳይ ግዜ ነይሩ ምንም ሓደ ሰብ ገለት ሰውዩ ገለት ወግዩ ገለት ኦምዩ ገለ ዓሪቅ ተጋደልቲ ወየንቲ ትግራይ ንዕላምኦም መስዋዕቲ ዝኸፍሉ ንቁንዕን ህዝባውን ረብሓ ዝቃለሱ ከም ዝነበሩ ዝገለጹ ቶም ሽግ ወየንቲ ብፍላይ ኣብ ተጋደልቲ ትግራይ ዝረአ ዝነበረ ሕራነ በቲ ሽዑ እዋን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሕ ዝነበረ በደልን ድማ ንብረታዊ ቃልሲ ከም ዘለዓሎም ይገልጹ። ካውትና ውዱ ኩነታት ባዓለ ዋላ ዓጥቆም ዋላ ስርሖም ኩሉ ነገር ብጣዕሚ እዮም ደስ ልብሉ ነይሮም በቃ ሃሞም ኮይነ ክዕጥቕ ሃሞም ኮይነ ክኸልል ነበረን ሓቦለ ብጣዕሚ ታይስሙ እማዘ ይኾን ልብል ነገር ሓሳብ ተለይኾን ኻሊ ነበረን በቃ ትምንቅስቃስ ካብዚ ላተወገሱ እዮም ሳቶም ለኾነ መደብ ለኾነ ስራሕ ክውን ልኸኣሉ ዘይሮም ተቃውሞ ለይነበረስ የኾነ ተቃውሞታት ነይሮም ተቃውሞ ግን ላተሸከምኩም ላኸርኩዳ ሓርላ ኣሞነሉ ላሰርሑ ልመጽ ስለ ያው ላተኣማመና ልመጽና አይና እምበይ ተቃውሞ ነይሩ ገዛስ ተቃውሞ ነይሩ ቱ እምነት ቱ ዳበ ቅንዕና ልምልከት ባዕሉቱ ግዜ እውን ይመስለኒ ኣነ ናጋ ክስዋየ ናጋ ኻሊኡ ቃልሲ ጉባኤ ክፍጽም የሉ ይልምበ ክፍትም የ ክነብር የሉ ለተሓሳሰ ስለለይ ነበረ ትቅንዕኑ ትምትሕልላይ ምን ቃልስን ትመጽኡ ቁርጽን ተኮይኑ ይወደብዩ ከም ገለጻ ሽግ ወየንቲ ወረዳ ሳምረ ካፕተን ቃልሲ ተጋደልቲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘጓሃሃራን በዚ ምኽንያት ድማ ንልዕሊ 33 ግዜ ከም ዝተደብደበት ዘዘኻኸሩ እቶም ሽግ ወየንቲ በዓል 11 ለካቲት ኣብ ከተማ ሳምረ ብድምቀት ከም ዝበዓልን ሎም ዓመት ንዝኽበር በዓል 11 ለካቲት ብድምቀት ንምብዓል ድማ ኣብ ምንቅስቃስ ከም ዝርከቡ ገሊጾም። تعصرت حدا ودكاو تأتود حدا وتقع بدون قتل خبر بطايو يسألعي ولا صابرة تهاليون لا قطر لا وطيل خبر يكاتيت مالت لمعاتيا يكاتيت مالت مرتيا يكاتيت مالت طعنايا يكاتيت مالت فتحيا لبل تغلال لابت زللو تحسس يكاتيت عامي عبي امنت زللو صلاة يهلو ولا نفرتي لا فرحون بليت الكايدو البعلات نيري بليت بسألمات مالت عداقاون بليتي الكايد نيرو بقاطري الكايد نيرو نحن أيردف نفس لنا ناتو بعال بزح جزيات خيري بدمقات أبي كاتت له أمنات بتعامل عبي ماله ያው ህዝብ ሳምረ ሸዕልና ወሮ እጃም ብጣዕሚ ለዓለ እጃም ነይሩ አጋይሽዮም ሓደሽ እዮም ኢሉ ታይስ ሙሉ ላይ ነረ ሁሉ ባዓም ዓዲ መጠነስ ሃንጎ ፋይል ክየው ተቀቢሉ ለኾነ ብምግቢ ይኹን ብኻሊ ሓገዝ ይኹን ብዕጥቂ ይኹን ብልተፈላለየ መንገዲ ልትውድብ ተቀቢሉሲ ወዲያው ታይስ ሙሉ ገወረ በቃ ዕጥቅታቱ ሂቡ ተዳውንቱ ሂቡ ቀለው ሂቡ ልስተ ሂቡ ይተቀበረ ወዲያው በቃ ካው ማሕበራት አወዳድ ባለ ክየው ይልተወደበ በቃ ዜና መጽሔት ፈኖሚትን 4.4 ሬዲዮ ኤፍኤም መቐለና ቀጸለ እዩ ዕላማ በዓል 11 ለካቲት ንምዕዋት ብሄራዊ ሓድነትና ብምጥንኻር ህላወና ብዘላቕነት ክነውሕስ ይግባእ ክብሉ ንጣብያና ርእይቶም ዝሃቡ ነባራት ተጋደልቲ ከተማ መቐለ ሓቢሮም እቶም ነባራት ተጋደልቲ ንመላእ ህዝቢ ትግራይ ንመበል 51 ዓመት በዓል 11 ለካቲት ናይ እንኳዕ ብጽሕኩም መልእኽቶም ድማ ኣሕሊፎም ኣለው ፊልሞን በየነ ዜና ኣሰናዲሎ በዓል 11 ለካቲት መግለጺት ጽንዓትናን ጅግንነትናን ያዝበሉ ንጣባይናም ርእይቶም ዝሃቡ ነባራት ተጋደልቲ ከተማ መቐለ ተጋዳላይ ኣስረስ ሰማሩን ተጋዳላይ ኢሳቅ ኣርአያን ቀንዲ ሚስጥር ዓወት ህዝቢ ትግራይ ድማ ዱልዱል ብሄራዊ ሓድነት ይክብሉ ሓቢሮም 11 የካቲት ክኽበር ከሎ ሕድሪ ብጾቱ ዘሳውሰሉን ናቶቶም ሕድሪ ንኸይዓብል ልቅድሚት ክስጉመሉ ዝገብር ኩነታት እዩ ናይ ጽንዓት ህዝቢ እዩ ናይ ቃልሲ ህዝቢ ምዃኑ እዩ ለንጸባርቕ መልሓሱ ዝቆርጽ ተጋዳላይ እዩ ስለ ዝነበረ ካብዚ ተወጊሱ ሚስጥርነቱ ዝዓበየ ናይ ዓወት ምሽጥሩ እዩ ነይሩ ብኻልኣይ
ሓድነቱ እዩ እቶም ነባራት ተጋደልቲ ወሲኾም ህዝቢ ትግራይ ንብርክት ዝበሉ ዓመታት ሓሪኑ ብምቅላሱም ድሙቃወት ብምምዝጋብ ካብ ወፅዓን ጭቆናን ነፃ ክወፅእ ክኢሉ እዩ ድሕሪ ምባል ከም ተጋሩ ድማ ውልቃዊ ረብሓናም ንጎኒ ብምግዳፍ ንብሔራዊ ዕላማና ብሓባር ክንቃለስ ይግባእ ኢሎም የካቲት 11 ብዙሕ ፍጻሜታት ተፈጺሙ ቅድሚ ሕዚ ትግራዋይ ንከይመሃር ትግራዋይ ንከይፈልጥ ተጨቂኑ ዝነበረ በቃልሱ ኣወጊዱ ሕዚ ዘለናይ ብርኪ ብብቁሸቱ ብብኸባቢኡ ትምህርቲ ቤታት ክስራሕ ተገይሩ ኣብ ትግራይ ተጋሩ ክንጥቀም ተኮይና ውልቃዊ ረብሓና ኣብ ውሽጢ ብሔራዊ ረብሓና ክረጋገጽ ክንፍትን ኣለና ናብ ኢድና ይንኩተት ከም ኣባይ ብዕራይ መወዳእታ እቶም ነባራት ተጋደልቲ ከም ዝበልዎም ከም ተጋሩ ህላወናም ብዘላቕነት ንምውሓስ ውሽጣዊ ሓድነትና ክነጠናኽር ይግባእ ዝበሉ ኮይኖም ንመላእ ህዝቢ ትግራይ ድማ ንመበል 51 ዓመት በዓል 11 ለካቲት ናይ እንኳዕ ኣብፅሕኩም መልእኽቶም ኣሕሊፎም ሓድነቱ ኣስጢሙ እዩ ክጓዕ ዝግብኦ መዋፅኦና ኩሉ ግዜ ሓድነት እዩ ህላው ህዝቢ ትግራይ ክቅፅል እንተኮይኑ ሓድነትና ኣስጢምና ክንቃለስ ኣለና ላፍቲ ባርነት ከይንወድቕ ተጋሩ ከም ተጋሩ ደውና ክንሓስብን ላው ቀልብና ተመሊስና ሓድነትና ኣጠናኺርና ቃልስና ክናጠናኽር ዝብል ርእቶ እዩ ዘለኒ ንመላእ ህዝቢ ትግራይ ነቲ ጅግና ዘይሕለል ህዝቢ ትግራይ እንኳዓ ንመበል 51 በዓል ለካቲት 11 ብሰላም ኣብፅሕ ካብኡ ቀፂለ ነቲ ጅግና ሓፁር ትግራይ ዝኾነ ሰራዊት ትግራይ TDF እንኳዓ ኣብፅሐካ ክብል ይፈቱ ታሪኽን ቅያን 11 ለካቲት ንምዕቃብ ኣብያተ ትምህርትን ካልኦት ትካላትን ብምንባብ ካብ ውሉድ ናብ ወለዶ ንምቅብባል ተዋዲድካ ምስራሕ ይግባእ ኢሉ ቤተ ጽሕፈት ትምህርቲ ክፍለ ከተማ ሓወልቲ እዚ ዝተባህለ ተምሃሮ ታሪኾም ንምፍላጥን ንምዕቃብን ዓሊሙ በብርኪ ክፍለ ከተማ ኣብ ዝተኻየደ ውድድር ሕቶን መልስን ተምሃሮን መምሃራን ክፍለ ከተማ እዩ ቢንያም ሃይላይ ተወሳኸ ኣለዎ ኣብ ክፍለ ከተማ ሓወልቲ ብቤት ጽሕፈት ትምህርቲ ክፍለ ከተማ ዝተዳለወ ውድድር ሕቶን መልስን መምህራንን ተምሃሮን ዝተኻየደ እንትኸውን ኣብቲ ውድድር ሕቶን መልስን ዝተረኸቡ መተሓባበሪ ከይዲ ስርዓት ትምህርቲ ክፍለ ከተማ መምህር ግደይ ገብረ እግዚአብሔር ከም ዝበለዎም ተምሃሮ ቅያን ታሪኽን 11 ለካቲት ብሕቶን መልስን መልክዕ ክፈልጦን ምግባር ዝዓለመ እዩ ምስ በሉ ሕዝውን ወርቃዊ ታሪኻትና ንምዕቃብን ንምስናድን ተዋዲድካ ምስራሕ ይግባእ ኢሎም ዕላማ ናይቲ ውድድር ብምኽንያት ኣብ ጽባሕ 50 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ንምኽባር ተባሂሉ ካብ ቤት ትምህርቲ ጀሚሩ ክሳብ ወረዳ ነካይዶ ዝነበርና ውድድራት ናይ መዛዘሚ መዓልቲና ኣካይድና ለመዓልቲ ስለዚ ካብ ኣብያተ ትምህርቲ ክላስተር ኣቢሎም ተወዳዲሮም መፅኦም ካብ 4 ክላስተር ናይ ክፍለ ከተማና 8 ተወዳደርቲ መፅኦም ካብዞም 8 እንደገና ክልተን ዞባ ዝወዳደሩ ተወዳደርቲ ንምሕራይን ብወረዳ ደረጃ እውን ክቶም 8 ሰለስተ ንምሽላም ካብ ቀዳማይ ሳልሳይ ዝወፁ ብመምህራንን ብተምሃሮን ይሩ ውድድር ዕላምኡ ያው ተበዓል ቃልሲ ታሪኽ ብሕቶን መልስን ኣቢልና ትምህርታዊ ውድድር ኣቢልና ክንገልጾ ስለዘለና ዕላምኡ ናይ ደሞዓልቲ ዝተረኸብናሉ ምኽንያት ርእሰ መምህር ኣትራኖስ ኣካዳሚ መምህር ሚካኤል ገብረስላሴ ብወገኖም 11 ለካቲት ብርሃን ውፅዓትን ሰናይ ምምሕዳርን ልምዓትን ክነግስ ዝገበረት ዕለት ስለ ዝኾነት ሕድሪ ስዋዕትና ከይዕበርና ብድምቀት ክነኽብራ ይግባእ ክብሉ ገሊፆም ከም መጠን መምህር ኣብቲ ሕብረተሰብ ኣገልገልቲ ኢና ኣብቲ ኣካላት ሕብረተሰብ ስለዝኾና 11 ለካቲት እንደገና ብርሃን ውፅዓት እያ አንጸላሊል ነረ ሕማቅ ምምሕዳር ተኣልዩ ዝሓሸ ምምሕዳር ነገሰሉ ደቂ ህዝቢ ዋጋ ዝኸፈልሉ ደሞም ኣፍሲሶም እዚ ሰላም ዝልክ መጽል ገበሩ ሰማዕታትና ለሓሰብና ሕድሮም ኣብ ምውፃእ እንደገና ርእስና ኣዘጋጅና ዕላማና ኣዘጋጅና ንኸደሉ ዕለት ስለዝኾነ ብጣዕሚ ጽቡቕ ተገይሩ ክኽበር ኣለዎ ትሕድር ለኸይርሳዕ ትውለሎ ነገር ብምሉእ እንደገና ስርዓቱ ሒዙ ልክኸድ የመልእኽቲ ይልሕልፍ ኣብቲ ውድድር ሕቶን መልስን ዝተሳተፋ ተምሃሮ ብግደን እዚ ውድድር ታሪኽን ቅያንያታትና ክንፈልጥ ሓጊዝና እዩ ድሕር ምባል ከምና ተምሃሮ ድማ ታሪኽን ጅግነትን ወለድናን ዓድናን ብዝግባእ ንምዕቃብ ብትኹረት ክንሰርሕን ክነጽንዕን ይግባእ ኢለን ሽመያ መልመላ ብርሃ ይባል መጻኽል ቤት ትምህርቲ ኣትራንስ እዩ ከሸምነ ክፍሊ የመጽ እዚ ዝተኻየደ ውድድር ዓላማኡ ብዛዕባ ታሪኽ ዓድናሲ ክንፈልጥ ገይርና እዩ ካብ ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ካብ ለካቲት 11 ኣየ ጅጋን ተጋደልቲ ትግራይሲ ናብ በረኻ ወጥዮም ቃልሲ ጀመሩሉ ካብ ኩሉ ነገር ክስተኻኸል ዝገበረ ቃልሲ እዩ ታሪክ ኣብ ምስናድ ብስነ ጽሑፍ ዝተፈላለዩ ንጥፈታት ኩላትና ተምሃሮስ ክንሳተፋም ዘለና ካብና ዓድና ንምልማዕ ኢልና ኩላትና ተሳትፈና ጥንክር ኮናምና ሽመይ ያስሚን ጀማል ይባሃል ካብ ዝመጻኽሉ ትምህርቲ ኣትራኖስ ኣካዳሚ ካብ ሻምናይ ክፍሊ እያ ካብ ዝናይ ሕጂ ዝነበረ ውድድር ሕቶን መልስን ውድድር ነይራ ብዛዕባ ለካቲት 11 ብጣዕሚ ብጽቡቕ መንገዲ ተኻይዱ ነይሩ ክብራ ሰማዕትና ዜና መጽሔት ቅድሚ ምዛምና ቀዳቐንዲ ኣርእስታት ዜና ደጊምና ከነዘኻኽር ኣብዚ ዓመት ካብ ሃፍቲ ማዕድን 4 ቢልዮን ብር ንምርካብ ይሰርሕ ከም ዘሎ ቢሮ ማዕድን ትግራይ ኣፍሊጡ 11 ለካቲት ክነኽብር ከለና ህዝብና ኣብ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ስራሕቲ ዘለዎ ሕቶ ብምምላስ ብሓፈሻ ተረባሕነት ህዝብና ንረጋግፀሉ ንክኸውን እና ስራሕና ንርከብ ክብሉ
ከንቲባ ከተማ ውቅሮ ኣይተ ሙሉ ማሩ ገሊጾም በምሕዳር ከተማ ዓዲግራት ኣብ ካልኣይ ዞር ዕፃ ን527 ስድራ ስዋኣትን 274 ሓርበኛታትን ንመንበር ዝኾን ቦታ ዓዲሉ ኢጋድ ሱዳን ድሕሪ ናይ 2 ዓመታት እገዳ ናብ ዞባ ውድባ መምላሳ ብሓጎስ ከም ዘቕበሎ ኣፍሊጡ ናይ ዝብሉን ካልኦትን ዜናታት እናብፃሕና ሚር ደሞዝ ኪዳነ ፀጋይ በመዳይ ቴክኒክ ድማ ሚካኤል የማነ ሓቢርናኩም ፀኒሕና ምስ ዝተረፉ ምድለዋት ፎኖም 4.4 ሬድዮ ኤፍኤም መቐለ ሰናይ ግዜ ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት